چلے ہم بول رہے ہیں. جی لکھیں. اخبرنا عبد الوهاب بن عبد الحكم البراق قال حدثنا معاذ بن معاذ قال حدثنا معاذ بن معاذ عن سفيان بن سعيد وأخبرنا محمود بن غيلان وأخبرنا محمود بن غيلان قال حدثنا وكيع وعبد الرزاق قال حدثنا وكيع وعبد الرزاق عن سفيان عن سفيان عن عبد الله بن السائب عن زازان عن عبد الله قال عن زازان عن عبد الله قال عن زازان عن عبد الله قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملائكة سياحين في الأرض إن لله ملائكة سياحين في الأرض يبلغوني من أمتي السلام يبلغوني من أمتي السلام. إن لله ملائكة سياحين في الأرض يبلغوني من أمتي السلام. دوبارہ دیکھیں پوری حدیث. اخبرنا عبد الوهاب بن عبد الحكم البراق قال حدثنا معاذ بن معاذ عن سفيان بن سعيد واخبرنا محمود بن غيلان قال حدثنا وكيع وعبد الرزاق عن سفيان عن عبد الله بن السائب عن زازان عن عبد الله قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملائكة سياحين في الأرض يبلغوني من أمتي السلام. سنن النسائی رقم الحدیث 914. سنن النسائی رقم الحدیث 914. استاد جی یہ حدیث دوبارہ بول دیجئے پھر سے ایک بار. اخبرنا عبد الوهاب بن عبد الحكم البراق قال حدثنا معاذ بن معاذ عن سفيان بن سعيد واخبرنا محمود بن غيلان قال حدثنا وكيع وعبد الرزاق عن سفيان عن عبد الله بن السائب عن زازان عن زازان. پہلی ہے زا، اس کے بعد ہے زال، دال کے بعد والا زال. عن زازان عن عبد الله قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله ملائكة سياحين في الأرض يبلغوني من أمتي السلام. سنن النسائی
رقم الحدیث 914۔ جی جزاک اللہ استاد۔ جی آگے لکھیں۔ حدثنا احمد بن صالح، حدثنا احمد بن صالح قال قرأت على عبد الله بن نافع، قال قرأت على عبد الله بن نافع، حدثنا احمد بن صالح قال قرأت على عبد الله بن نافع اخبرني ابن ابي ذئب، اخبرني ابن ابي ذئب عن سعيد المقبوري، عن سعيد المقبوري عن ابي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم، سند دوبارہ دیکھیں۔ حدثنا احمد بن صالح قال قرأت على عبد الله بن نافع قال اخبرني ابن ابي ذئب عن سعيد المقبوري عن ابي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تجعلوا بيوتكم قبورا، لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عيدا، لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عيدا، لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عيدا وصلوا علي، وصلوا علي فإن صلاتكم تبلغني حيث كنتم، وصلوا علي فإن صلاتكم تبلغني حيث كنتم، وصلوا علي فإن صلاتكم تبلغني حيث كنتم، لا تجعلوا بيوتكم قبورا ولا تجعلوا قبري عيدا وصلوا علي فإن صلاتكم تبلغني حيث كنتم۔ سنن ابی داود جلد 1 صفحہ 286، 286۔ سنن ابی داود جلد 1 صفحہ 286۔ آگے لکھیں۔ حدثنا احمد بن عیسیٰ، حدثنا احمد بن عیسیٰ حدثنا احمد بن عیسیٰ قال حدثنا ابن وهب قال حدثنا ابن وهب حدثنا احمد بن عیسیٰ قال حدثنا ابن وهب عن ابی صخر، عن ابی صخر ان سعید المقبوری، ان سعید المقبوری اخبرہ، ان سعید المقبوری اخبرہ ان سعید المقبوری اخبرہ
انہ سمع ابا ہریرۃ یقول، انہ سمع ابا ہریرۃ یقول. سند دوبارہ دیکھیں. حدثنا احمد بن عیسیٰ قال حدثنا ابن وهب عن ابي صخر ان سعيدا المقبري اخبره انه سمع ابا هريرة يقول، سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. والذي نفس ابي القاسم بيده، والذي نفس ابي القاسم بيده لينزلن عيسى بن مريم اماما مقسطا. والذي نفس ابي القاسم بيده لينزلن عيسى بن مريم اماما مقسطا وحكما عدلا وحكما عدلا فليكسرن الصليب وليقتلن الخنزير. فليكسرن الصليب وليقتلن الخنزير وليصلحن ذات البين وليصلحن ذات البين وليصلحن ذات البين وَلَيُذْهِبَنَّ الشَّحْنَاءَ وَلَيُذْهِبَنَّ الشَّحْنَاءَ وَلَيُعْرَضَنَّ عَلَيْهِ الْمَالُ وَلَيُعْرَضَنَّ عَلَيْهِ الْمَالُ فلا يقبله وَلَيُعْرَضَنَّ عَلَيْهِ الْمَالُ فلا يقبله ثم لئن قام على قبري فقال يا محمد لأجبته ثم لئن قام على قبري فقال يا محمد لأجبته ثم لئن قام على قبري فقال يا محمد لأجبته. دوبارہ دیکھیں. حدثنا احمد بن عیسیٰ قال حدثنا ابن وهب عن ابي صخر
أن سعيدا المقبوري أخبره أنه سمع أبا هريرة يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول والذي نفس أبي القاسم بيده لينزلن عيسى بن مريم إماما مقسطا وحكما عدلا فليكسرن الصليب وليقتلن الخنزير وليصلحن ذات البين وليذهبن الشحناء وليعرضن عليه المال فلا يقبله ثم لئن قام على قبري فقال يا محمد لأجبته. مسند ابی اعلی صفحہ 1149. مسند ابی اعلی صفحہ 1149. آگے لکھیں. عن نافع قال عن نافع قال كان ابن عمر اذا قدم من سفر كان ابن عمر اذا قدم من سفر اتى قبر النبي صلى الله عليه وسلم عن نافع قال كان ابن عمر اذا قدم من سفر اتى قبر النبي صلى الله عليه وسلم فقال السلام عليك يا رسول الله فقال السلام عليك يا رسول الله السلام عليك يا أبا بكر السلام عليك يا أبتاه عن نافع قال كان ابن عمر إذا قدم من سفر أتى قبر النبي صلى الله عليه وسلم فقال السلام عليك يا رسول الله السلام عليك يا أبا بكر السلام عليك يا أبتاه. مصنف عبد الرزاق جلد 2. مصنف عبد الرزاق جلد 2 صفحہ 383. صفحہ 383 383. عن ابی امامۃ قال عن ابی امامۃ قال رأيت انس بن مالک اتى قبر النبي صلی اللہ علیہ وسلم فوقف فوقف فرفع يديه فوقف فرفع يديه حتى ظننت أنه افتتح الصلاة فرفع يديه حتى ظننت أنه افتتح الصلاة. عن أبي أمامة قال رأيت أنس بن مالك أتى قبر النبي صلى الله عليه وسلم فوقف فرفع يديه حتى ظننت أنه افتتح الصلاة فسلم على النبي صلى الله عليه وسلم فسلم على النبي صلى الله عليه وسلم
ثم انصرف فسلم على النبي صلى الله عليه وسلم ثم انصرف. عن ابی امامة قال رأيت انس بن مالك اتى قبر النبي صلى الله عليه وسلم فوقف فرفع يديه حتى ظننت انه افتتح الصلاة فسلم على النبي صلى الله عليه وسلم ثم انصرف. شعب الایمان للبیہقی. شعب الایمان للبیہقی جلد 3 صفحہ 491. 491. آگے لکھیں. عن ابی الاحوص قال عن ابی الاحوص قال قال عبد الله بن مسعود یہ حدیث رہنے دیں. آگے عنوان لکھیں نزول عیسیٰ علیہ السلام کے دلائل. نزول عیسیٰ بن مریم علیہ السلام کے دلائل. حدیث جو حدیث لکھا رہے ہیں ان ابی الاحوصی والی وہ نہیں لکھنا. چھوڑ اس کو چھوڑ دیں. جی جی. لکھیں عن ابی ہریرہ رضی اللہ عنہ یقول عن ابی ہریرہ رضی اللہ عنہ یقول سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول عن ابی ہریرہ رضی اللہ عنہ یقول سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول والذی نفس ابی القاسم بیدہ والذی نفس ابی القاسم بیدہ لینزلن عیسی بن مریم والذی نفس ابی القاسم بیدہ لینزلن عیسی بن مریم اماما مقسطا اماما مقسطا. استاد جی ابھی جو حدیث وحکم. لکھا ہے اسی طرح کی حدیث ہے، یہ الگ ہے؟ میں نے عنوان بتایا تھا نزول عیسیٰ بن مریم علیہ السلام کے دلائل. اس عنوان کے تحت حدیث لکھوا رہا ہوں. ٹھیک ہے. لینزلن عیسی بن مریم اماما مقسطا وحکما عدلا.
فَلَيَكْسِرَنَّ الصَّلِيبَ وَلَيَقْتُلَنَّ الْخِنْزِيرَ فَلَيَكْسِرَنَّ الصَّلِيبَ وَلَيَقْتُلَنَّ الْخِنْزِيرَ وَلَيُصْلِحَنَّ ذَاتَ الْبَيْنِ وَلَيُصْلِحَنَّ ذَاتَ الْبَيْنِ وَلَتَذْهَبَنَّ الشَّحْنَاءُ وَلَتَذْهَبَنَّ الشَّحْنَاءُ وَلَتَذْهَبَنَّ الشَّحْنَاءُ وَلَيُعْرَضَنَّ عَلَيْهِ الْمَالُ فَلَا يَقْبَلُهُ وَلَيُعْرَضَنَّ عَلَيْهِ الْمَالُ فَلَا يَقْبَلُهُ ثم لئن قام على قبري فقال يا محمد لأجيبنه ثم لئن قام على قبري فقال يا محمد لأجيبنه ثم لئن قام على قبري فقال يا محمد لأجيبنه. دیکھیں، عن ابی ہریرہ رضی اللہ عنہ یقول سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول والذی نفس ابی القاسم بیدہ لینزلن عیسی بن مریم اماما مقسطا وحکما عدلا فلیکسرن الصلیب ولیقتلن الخنزیر ولیصلحن ذات البین ولتذهبن الشحناء وليعرضن عليه المال فلا يقبله ثم لئن قام على قبري فقال يا محمد لأجيبنه. مسند ابی یعلا صفحہ 1149. یہی حوالہ پیچھے بھی آیا تھا. آگے لکھیں. عن عبداللہ بن عمر رضی اللہ عنہ قال عن عبداللہ بن عمر رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن عبداللہ بن عمر رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ينزل عیسی بن مریم الى الارض ينزل عیسی بن مریم الى الارض فيتزوج ينزل عیسی بن مریم الى الارض فيتزوج ويولد له فيتزوج ويولد له ويمكث 45 سنة ويمكث 45 سنة ثم يموت ثم يموت
فيدفن معي في قبري فيدفن معي في قبري. عن عبد الله بن عمر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ينزل عيسى بن مريم إلى الأرض فيتزوج ويولد له ويمكث 45 سنة ثم يموت فيدفن معي في قبري. مشکات جلد 2 صفحہ 480. مشکات جلد 2 صفحہ 480. آگے دیکھیں. عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف انتم اذا نزل ابن مریم فیکم کیف انتم اذا نزل ابن مریم فیکم کیف انتم اذا نزل ابن مریم فیکم وامامکم منکم. عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف انتم اذا نزل ابن مریم فیکم وامامکم منکم. مسلم جلد 1 مسلم جلد 1 صفحہ 87. مسلم جلد 1 صفحہ 87. آگے. عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ انہ قال عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ انہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ لینزلن ابن مریم حکما عادلا واللہ لینزلن ابن مریم حکما عادلا واللہ لینزلن ابن مریم حکما عادلا فلیکسرن الصلیب ولیقتلن الخنزیر. ولیضعن الجزیۃ ولیضعن الجزیۃ ولتترکن القلاس فلا یسعى علیہا. القلاس قاف لام الف صاد. ولتترکن القلاس فلا یسعى علیہا. وَلَتَذْهَبَنَّ الشَّحْنَاءُ وَلَتَذْهَبَنَّ الشَّحْنَاءُ وَالتَّبَاغُضُ وَالتَّحَاسُدُ.
وَلَيُدْعَوَنَّ إِلَى الْمَالِ فَلَا يَقْبَلُهُ أَحَدٌ وَلَيُدْعَوَنَّ إِلَى الْمَالِ فَلَا يَقْبَلُهُ أَحَدٌ وَلَيَدْعُوَنَّ إِلَى الْمَالِ فَلَا يَقْبَلُهُ أَحَدٌ. بارہ دیکھیں. عن ابی ہریرہ رضی اللہ عنہ انہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم واللہ لینزلن ابن مریم حکما عادلا فلیکسرن الصلیب وليقتلن الخنزير وليضعن الجزية ولتتركن القلاس فلا يسعى عليها ولتذهبن الشحناء والتباغض والتحاسد وليدعبن إلى المال فلا يقبله أحد. مسلم جلد 1 صفحہ 87. وہی اوپر کا حوالہ ہے. آگے. عن جابر بن عبد اللہ یقول عن جابر بن عبد اللہ رضی اللہ عنہما یقول سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول لا تزال طائفة من امتی یقاتلون علی الحق لا تزال طائفة من امتی یقاتلون علی الحق ظاہرین الی یوم القیامت لا تزال طائفة من امتی یقاتلون علی الحق ظاہرین الی یوم القیامت. قال فینزل عیسی بن مریم قال فینزل عیسی بن مریم قال فینزل عیسی بن مریم فیقول امیرهم تعال صل لنا فیقول امیرهم تعال صل لنا فیقول لا ان بعضکم علی بعض امراء تکریمت اللہ هذه الامة فیقول لا ان بعضکم علی بعض امراء تکریمت اللہ هذه الامة. دوبارہ دیکھیں. عن جابر بن عبد اللہ رضی اللہ عنہما یقول سمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول لا تزال طائفة من امتی یقاتلون علی الحق ظاہرین الی یوم القیامت. قال فینزل عیسی بن مریم فیقول امیرهم تعال صل لنا فیقول لا ان بعضکم علی بعض امراء تکریمت اللہ هذه الامة. صحیح مسلم جلد 1 صحیح مسلم جلد 1 صفحہ 87 ما قبل کا حوالہ. ستاسی کتنا ہے استاد جی؟ 8 7 8 اور 7. ٹھیک ہے یہاں تک رہنے دے. جی انشاءاللہ صحیح.
بہتر. بات کا گھنٹہ کس کا ہے؟ چلیں ٹھیک ہے. موسٹ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ. استاد جی آنے تک یہ ریکارڈنگ بند کیجیے.